السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ امید کرینا کہ بہتر ہوسو، خوش ہوسو۔ دعا کرائے ساݙے واسطے وی، اساں تہاݙے اپݨے بھرا جناب عارف نیازی، ٹھیک ہے، آکاش ݙکھی پردیسی تنہا چینل توں۔ اور اس ٹائم میں مدینہ منورہ دے وچوں اے تہاݙے واسطے ویڈیو بݨینا پیاں، اور میں اپݨے بھراواں واسطے اس وجہ توں ویڈیو نہ بݨا سڳدا پیا کہ کجھ میݙی اپݨی پریشانیاں ہن، جیڑھی وجہ توں میں ویڈیو نہ بݨا سڳدا پیا، کیوں جو میݙا اپݨا کم کار جیڑھا ہے تھوڑے ݙیہاڑاں توں کونی۔ لہذا اے چیز آکھݨ دا مقصد اے ہئی کہ میݙے جیڑھے ݙیکھݨ والے ہن، ناظرین ہن، انہاں کوں میں کہساں میݙے واسطے دعا کرائے کہ میݙا رزق اکاں بھائی اتھائیں لڳ ونڄے۔ اللہ پاک ہر مسلمان دا رزق کھولے۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ بھائی میں ویڈیو جیڑھی وی لینا، فن تے اگر ہوندی ہے، اوس وچ تھوڑی بہت حقیقت وی ہوندی ہے۔ اور جیڑھی میݙے نال کوئی گزری ہوئی ہوندی ہے یا کہیں دوست نال گزری ہوئی ہوندی ہے، تاں میں او ضرور شیئر کرنا۔ ہاں، ہک ہور ڳالھ میں تہاکوں ݙساں چا، چند دوست میݙے ہن جیڑھے آکھدن کہ ویڈیو ساݙے واسطے وی ناں دی بݨاؤ، ناں گھن کے فلاݨے دے ناں، میں اے کم کݙی نہیں کیتا، ٹھیک؟ کیوں جے اے ہک مزاحیہ پن دے چ آ ویندے، وت شوشہ آ ویندے۔ میݙا اے کم نہیں، میں اپݨی ذات واسطے بݨینا، میں اپݨی خواہش واسطے بݨینا، اپݨے آپ کوں خوش رکھنا، دوستاں کوں خوش رکھنا۔ چند ہک دوست ناراض وی تھین میݙے توں، بھئی ہاں جی، اساں اس کوں ویڈیو آہدے ہاں، شاید اے ٻہوں وݙا سٹار بݨ ڳئے۔ کوئی سٹار شٹار کونا، تہاݙے واسطے اوہا ریت آں جیویں پہلے ہم۔ لہذا اپݨے جذبات اگر تساں خود بیان کرو نا، او بہتر رہسی۔ کہیں کݨ ویڈیو بݨاوݨا، اے ہک شوشہ پن اچ آ ویندے، او مزاحیہ پن اچ آ ویندے، وت مزہ نہیں آنا چینلاں تے۔ میری خواہش ہوندی ہے کہ میں اپݨے اس پیغام دے ذریعے دوستاں تک کجھ چھوٹی بہت جیڑھی اکاں بھائی غلطیاں ساݙے دلاں دے وچوں ہی تھی ڳئیاں ہن، زبان نال تھی ڳئیاں ہن یا معاشرے دے وچ تھی ڳئیاں ہن، او غلطیاں جیڑھیاں ہن اساں ہک قسم دیاں درست کراں۔ ویڈیو میݙیاں بہت لوگاں کوں پسند آئیاں ہن، مزاحیہ ویڈیو تے تساں بہت زیادہ داد ݙیندے ہو، لہذا انہاں ویڈیو تے سپورٹ کیتی کرو تاکہ ویڈیو اے اڳے ڳئی کرے۔ ہاں، تساں اپݨی رائے ضرور ݙیسو، میں کس طرح دی ویڈیو بݨاواں۔ مزاحیہ ویڈیو تاں چلو میں بݨیندا رہساں، او میرا ہک شغل ہے، میں آپ ہی خوش رہنا مزاحیہ ویڈیو بݨاوݨ تے۔ لہذا میݙی جیڑھی خواہش ہے مکہ مدینہ دی زیارتاں، میݙے پاکستان دی خوبصورت جگہ، انہاں کوں ݙکھاواں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میݙے واسطے سپیشل دعا کرائے کہ اللہ پاک میکوں کامیاب کرے۔ کامیابی تاں ملسی جیلے تساں سپورٹ کریسو، اچھے کمنٹس کریندے ہو۔ کوئی برا کمنٹس میݙے حالاں تک کونی آیا۔ میری نظر توں شاید کوئی نکل ہی ڳیا ہووے برا، تاں میں انہاں کوں ہی آکھیساں، بھائی پلیز کہیں تلے برے کمنٹس نہ کیتے کرو۔ اور اپݨے پاکستان واسطے میں اے پیغام ݙیساں کہ پاکستان کوں تساں دعائیاں دے وچ یاد رکھا کرو۔ مدینے پاک وچ کھلوتے ہاں، اپݨے ملک واسطے دعا کریندے ہاں، اپݨے ملک دی سلامتی واسطے دعا کریندے ہاں۔ ساݙا ملک بہت پیارا ملک ہے، اس دے وچ یعنی سمجھ سب کجھ موجود ہے۔ اساں پردیسی کیوں تھیندے ہاں؟ پردیسی اسے ڳلوں تھیندے ہاں کہ ساݙے اپݨے پاکستان دے وچ روزگار کون آئی۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے ملکاں دے وچ روزگار ݙیوے تے ساݙے واسطے سپیشل دعا کرائے۔ اللہ حافظ، دعاواں یاد رکھائے۔ ویڈیو آندیاں رہسن، دیر آسن، آسن ضرور، لیکن نیکسٹ انشاءاللہ تعالیٰ کوشش کریساں کہ تہاݙے نال ٹچ رہواں۔ اللہ حافظ۔